العالم. يا رسول الله. نعره تكبير. الله اكبر. نعره رساله. يا رسول الله. جشن چادر پوشی. زندہ باد. حضرت بابا غلام مرتضی علی شاہ رحمت اللہ علیہ. زندہ باد. نعره تکبیر. اللہ اکبر. نعره رسالت. يا رسول الله. مصطفی جانے رہے حضرت پہلا لاکھوں سلام. مصطفی جانے رحمت پہلا لاکھوں سلام. شمع بزم ہدایت پہلا لاکھوں سلام. شمع بزم ہدایت پہلا چمکاتا ہے باقا چاند